سلام كبرات قاتلتي نلوم على درسنا أمونغو دونالد ترامب مرحي أمريكان كم مارك كارني مرحي ناي كندا زقاد مركب هنزارب أمونغو كندا أمريكان زلو ركب بفلاي أب نقدي تمركزة أب حما درجة عند بزحة باستفالة قداميتات كليسي يعني لو مجين مارك كارني نفلا ما جزيه دحري أوارح مس مرحيني أمريكا دونالد ترامب استراخبه أبتركب كأ أنت عينت سمع تخيلنا هنزتي Prime Minister Mark Carney said he had a productive and wide-ranging phone call with President Donald Trump amid ongoing bilateral tensions. In a social media post, Carney says the call focused on trade challenges, opportunities, building a new economic and security relationship between Canada and the US. It is Prime Minister Mark Carney كمون مرح أمريكا دونالد ترامب كابز الرخبو درجة أوارح أجرو مالو دحري يجين دونالد ترامب مس مارك كارني مرحنا كندا أي رخبني كساب نسوم مس كان أمريكا زسامع ويزسامع علونات بي دمسو إحنا أي كسامع منا خبليو ترايو تاب حجقة والحنتي ناي نقداوي لو وتويد السامع ناي نقداوي سمع أي قبرون لو ميوزك قبر وركب اتسقرم از يوسف حزقونة تبصاب حابون كل خابت زهبو حابرتا جن قربالكم እዚ ዝመጽእ ዘሎ ዜና ካብ ናይ ካናዳ ሳይድ ወይ ብናይ ካናዳ ዜና ዝመጽእ ስለ ዝኾነ ብናይ ኣሜሪካ ዜና እንትዳሪኹሞ ብናይ ዋይት ሃውስ ወይ ድማ ናይ ዶናልድ ትራምፕ ሳይድ ፕሬስ ሴክሬታሪ ዝወጽእ ወልሓንቲ ሓበሬታ ያለን ኣብ መንጎ ርክብ ዶናልድ ትራምፕ ከምኡውን ማርካን ዝተኻየደ ብመንገዲ ካናዳ ዝወጽእ ዜና ስለ ዝኾነ እዚ ኩሉ ሓበሬታ ብናይ ካናዳ ዝሃብዎ ዘለዉ ሓበሬታ ኢና ክንቅጥል እቲ صحف كا كمز سعب ينبب بمجمرتا قندو زي نايلو معال تركب أمونغو بدوتات أمونغو كندا أمريكان زلو كمون قدام نتسرع ناي كونامياوين نقداون ركب أمونغو أمريكان كندا زتو كوريك خون سفيعو تقالات ترغاغامي جنكا أمونغو كندا أمريكان زلو ناي نقداوي لووت داركا أبحمو درجة بيتش حسو زلو ادوز هو حبريتا ناي نقداوي سوب مع بحقي كغبرو ديوم أي كغبرو ديوم أنفت زهب مبر بلقع برقص زرقاقص أيكونن قصلهم تزارولو أرستي زغدايا مونغو يوكرينين راشان زلوغ بخمي بسلام كفتح يخيل نزبل أرستخا بسفح كم تزارولو كم زفلت مراحي ناي يوكرين فلوديمير زيلنسكي أب أمريكا ترحبو مس دونالد ترامب بركب جيرنيرو قد ما خلت معالتون ناي مراحي ناي راشا فلاديمير بوتين مس دونالد ترامب ترحبو نيرو سلازي اتزقرو زلو ركب فتح على يوكرين مزامبر بزعبا كندا بقندو خمس زخل نانقداوي لووت كما يكون بسفيعو زهابو حبريتا خالي يلن كوينو تاريخو إذا أخي بازي أزي حاتشري نيرو قاتلهم أب زحاتشرو أوان كرخبو مخانومن كال أي وعلى خقبر مخانومن أبتو على خاب سفيحو كم يعيط مخانومن يوم قليتهم كم زفلت بمنقد كندا كاب سمعنا يو بنهاس حدا نمجرشا ديدلاين كم زكبورو أبت ديدلاين كا زنا ينقداوي سمع عمو كندا أمريكا كبر مخانم تزاريبهم نيروم انتو خنا نقصاب حجي والحان سمع لن اقوار والحان تسمع سلازي كبورو دونالد ترامب ان كندا 35% تاريف توسخي بالعلي خمس قبر الله ولا أبس ساعات زي كندي برسنت تاريف بتسينا له كن فقدونا نخلنا قطالي سومناوي حدش تاريف يمتص بقتلو حدش تاريف إلا يمتص سلازغونه أزي أصل تشاو زغونه أرستي زغون ني برايم مينستر مارك كارني ترغاغامي أبز حتلو مع سيخا مس دونالد ترامب الرخب عسيخم زناي نقدي إيشو تفتحوه زبل ترغاغامي أبريس كونفرنسي حتولو قال خابتي زمت ملستات كا جزئيو مس أخله زبل ملسي خات سمع كابتن برايم مينستر عفو مالتيو نو جزئيو مس أخله معلتو مس أخله أب زتعاملنا بسمع زقبرنا له زبل ملستات خات سمع والحانتي نوصور زغونه ملس تركب أزيو كبير بساعات زي حجوين دقيمة خنقرأكم بناي أمريكان سايد والحانت زوات حدش حبريتا يالن بزعوا زركب زهابو حبريتا يالن والحانتي تغلالا زهابو زيتي تا زقبرنا وعلا كم زتينا والحانتي حبريتا يام دهابو بالتعمي زقرم كم زعينت نعقد على كندا أنكورات زقرم أنيتا أناد ناي كندا ناي وصاي قدات مراحيت مس السكرتاري سنتر ماركو روبيو زقبرتو ركب كن عبتناتهم اوفيشال كم زوصوا ركب كيرم كم نبرون زوص حبريتالو حبريتا خانز سعبيو انت قنا تزقبر وركب بحافش احترا بلا قلصلكم بزعبا حماس بزعبا هيتي بزعبا غازا زوتو كور ركب نيرو طلالا بزعبا كندا نقداولو بتامون كندا امريكان والحانت ودنا اي تقصون
ስለዚ እቲ ዝተኻየደ ርክብ ኣብ ዝተገብረ ናይ ቴሌፎን ልውውጥ ወላ ሓንቲ ብቑዕ ዝኾነ ሓበሬታ ኣይሃቡን ብመንገዲ ካናዳ ግን ነዚ ሓበሬታ ረኺብናል ካልእ ዝኾነ ግን ሓድሽ ሓበሬታ ማለት እዩ ጉዳይ ተቃወምቲ ናይ ካናዳ እቶም ኮንሰርቫቲቭ ዝበሃል ፓርቲ ሓድሽ ኮንሰርቫቲቭ ፓርቲ መራሒ ነበር ሓድሽ ኣብዚ ዝተኻየደ ኢሌክሽን ወይ ዝተኻየደ ምርጫ ናይ ቀደም ናይ ኮንሰርቫቲቭ ፓርቲ መራሒ ነበር ፒየር ፖሊየቭ እንደገና ከም ዝተመርፀ ወፂሉ ሓበሬታ መጀመርታ ዝሓፃር ክሊፕ ከሪአኩም ከምዚ ኣብዚ ቪድዮ ትሪኦ ዘለኹም ፒየር ፖሊየቭ ናይ ኮንሰርቫቲቭ ፓርቲ መራሒ ነይሩ ከም ዝፍለጥ ግን ኣብ ዝሓለፈ ኢሌክሽን ስለ ዝተሰዓረ ዋላ እውን እቲ ናቱ ራይዲንግ ወይ ዝቕመጠሉ ቦታ ኮምፕሊትሊ ስለ ዝተኣለየ ካብቲ ሃውስ ኦፍ ኮመንስ ዝበሃል ተኣልዩ ነይሩ ስለዚ ክምረፅ እንተደኣ ኮይኑ ናይ ሓደ ቦታ መራሒ ክኾን ኣለዎ በዚ ከዓ እንደገና ናብ ኢሌክሽን እያ ኣትያ ናይ ባትል ኦፍ ክሮፉት ዝበሃል ቦታ ኮይኑ ከዓ ተመሪፁ ብልዕሊ 80% ፈታውነት ስለ ዝገበረ ከዓ ተመሪፁ ኣትሎ እቲ ዝገርም ልዕሊ 280 ሰባት እዮም ነዚ ምርጫ እዚ ተሳቲፎም ካብዚ ፒየር ፖሊየቭ ብ80% ክምረፅ ክኢሉ ካልኣይ ኮይኑ ዝተመርፀ ከዓ ብ9% ካልኦት ከዓ ጀም ተመሪፆም እንትኾነ ግን እቲ ዝለዓለ ፐርሰንቴጅ ዝሓዘ ፒየር ፖሊየቭ ነይሩ ስለዚ ፒየር ፖሊየቭ ናይ ተቃውምቲ መራሒ ናይ ኮንሰርቫቲቭ ፓርቲ ናብቲ ሃውስ ኦፍ ኮመንስ ተመሪፁ ኣሎ እዚ ማለት ግን ናይ ኮንሰርቫቲቭ ፓርቲ መራሒ ኮይኑ ክቅፅል ማለት ኣይኮነን ምክንያቱ እንደገና ናይ ኮንሰርቫቲቭ ፓርቲ መራሒ ኮይኑ ክቅፅል እንተደኣ ኮይኑ ኣብ ጥሪ 2026 ሓድሽ ምርጫ ናይ ኮንሰርቫቲቭ ፓርቲ ናይ መራሒ ናይ ምምራፅ ዝካየድ እዩ እንተደኣ ኣብቲ ምርጫ ዝተሳቲፉ ብርግፅ ክዕወት ተኽእሎ ኣለዎ ምክንያቱ ሓያል ተመክሮን ተሳታፍነትን ዘለዎ ብዙሕ ኣብ ዝሓለፈ ኢሌክሽን ከም ዝረኣናዮ ዳርጋ ብቑሩብ ፐርሰንቴጅ እዩ ተሳዒሩ ስለዚ ኣብ ዝመፅእ ምርጫ ናይ ኮንሰርቫቲቭ ዝበሃሉ ፓርቲ ናይቶም ተቃወምትሎም ዘለና ማለት እዩ ኦፖዚሽን እዮም ዝበሃሉ ናቶም መራሒ ኮይኑ ክዕወት እንተደኣ ኮይኑ ግዴታ እዩ ክሳተፍ ዘለዎ ክሳብ ሽዑ ከዓ ክንፅበየና እንታይ ዓይነት ሓድሽ ለውጢ ክመፅእ ይኽእል ማለት እዩ ሓደ መልእኽቲ ኣብ ትዊተር ከም ዝለኣናዮ ከዓ ማርክ ካርኒ ፕራይም ሚኒስተር ናይ ካናዳ ንፒየር ፖሊየቭ እንቋ ሓጎሰካ ክብል እዩ ናይ ዮሃና መልእኽቱ ገሊፁ ናብ ሃውስ ኦፍ ኮመንስ ክትመለስ ክንፅበየካ ኢና ክብል እዩ ፅሒፉሉ ስለዚ ኣዝዩ ደስ ዝብል መልእኽቲ እዩ ንኩላትኩም ነዚ መደብ ክትከታተልዎ ትደልዩ ከዓ እቲ ሊንክ ኣብ ታሕቲ ክገብረልኩም ኣብ ትዊተር ግን ክትከታተልዎ ትኽእሉ ኢኹም ኩሉ እቲ ኣገዳሲ ሓድሽ ሓበሬታ ብዛዕባ ካናዳ ብዝኾነ ግን ኣብዚ ኣብ ነፃ ዝካየድ ምርጫ ፒየር ፖሊየቭ ከም መራሒ ኮይኑ ክምረፅ እንተደኣ ኮይኑ እንተወሓደ ልዕሊ 50% ድምፂ ንዑ ከስምዑ ኣለዎም ዋላ ኣብ ታሪክ እኳ ቅድሚ ሕጂ ከም መራሒ ኮይኑ ገግሉ እንተኾነ ኣብ ሰዓት ግን ኣብ ካናዳ ብዙሕ ለውጢ ሽፍት ኢደሎ ኦልሬዲ እቲ ማርክ ካርኒ እቲ ሒዝዎ ዘሎ ፖሊሲታት ልክዕ ከም ናይ ፒየር ፖሊየቭ እዩ ዝመስል እንተኾነ ግን ሊበራል ፓርቲ ይመርሕ ነይሩ ሕጂ እውን ሊበራል ፓርቲ ይመርሕ ኣሎ ናይ ኮንሰርቫቲቭ ፓርቲ ከምፅኦ ዝኽእል ለውጢ ምስ መፁ ጥራይና ክንፈልጥ ከም ፖለቲከኛታት ዋላ ኣነ ካብ ዝተዓዘብኮ ጥራይ ዝበዝሕ ግዜ ዝህብዎን መብፃዕን ዝገብርዎን በበይኑ ኮይኑ ይስምዐኒ ብዝኾነ ግን እዚ እቲ ሓድሽ ነገር ኣብ ካናዳ ዘጋጥም ዘሎ ብዕለት 23/2025 እዩ ማለት እዩ ኣብ ቀፃሊ ሓድሽ ሓበሬታ እንተደኣ ኣሎ ብሕፅር ዝበለ ቅልጥፍ ዝበለ ኣብዚ ቻነል እዚ ከምዝኣልኩም እየ ነዛ ቻነል እዚኣ ንምድጋፍ ላይክ ሼር ሰብስክራይብ ንምግባር ብትሕትና ንሓትት ሪቶን ነቐፌታት እንተደኣ ኣለኩም ኣብ ኮመንት ክትፅሕፍዎ ክንፅበ ኢና ኣብ ቀፃሊ ክሳብ ንራኸብ ሰሰና እዩ